أنا بسيبها أي نمرن أنا كنا عيب نبر بهم يتحسون بحما يتحسون بيتسو أنا بدعم تجنغ له نعايك نبر أنا كو بدعمي لفقرة أي جلع سلام نايشانا لي تخاطة التامين ناخم دحنا دخم أنا سلام أمداخ مسكن ببناخم وسلامكم بزح تربية للي مبارخاس نشانا لحدث ترغنكم لايك سبسكرايب بمقوار بيت سوهنو بيت سيدو مان بالمد لايكن أنا صريتهم أو كومنت بمقامات مبرتعهم أي فلين نتخلهم دما شير بمقوار مبرتعهم أي فلين نيسلت قاور لي مبرتع دما كابلبي يغني لي كبرتي حالي حواتي معري مالتي أتم يو حما كومنتات صحفو قال دما ونخلهم بحافشة يخور لي البل مالتي بيتسا نالو معنتي يو للي أليكس حزام زنوه مالتي يو تمالي أليكس للي يو ويني إن أليكس يو بحد عم رخوتهم تنادى ناخيتهم لغدت خلاتنا نفلت أنا نقده يو كاو نديت العالم تاي يو عم سر لهم أو هوسبيتال أتينا مالتي وحما بيتسم نقده لينا تخحصخاك أو دما تنادد لخابت عم يخبرنا عم سر لهم عرات حذاء هوسبيتال لك ساتركو مالتي بيتسم إن أليكسي خزي مبخاي من متعس سي صبغ ديوم ما خزي حدا نجار قدم مخانسي من تاينا إحنا دق سواتسي قدم نجارات مبل شيء من تاينا لين استوعب نجارات مستوى شيء من الناس حنتعسي من تاي بيتسق بونة عازين ودق سوات لأنه نجاريزي مجمرة قدم نجارات مبل شيء لين استوعب من تاينا مستوى شيء نجارات عنيني مسألة نتعس لما عن تحزب نوعات بأي سنكيو أنا كوب تعميل أفقرا بتعميل فوتها لا أي برلمان نمينوري كل نورو كل سأن حمالتي أليكسنا إذا نقدر زي مبالي خون متقبر قد من نقرات مبرشا يوم ينور قد مسام حمامة قد مسام من وعاء ينورو مالتي ونتهم زولا نوعا ناتقول عاد شك معنا نوعت همزلا حمام مسودقت يكرتا بسنك أي همز سلالخان غي كرتا مالتي بحقي لبادي كسجنو إذا أبزانيو دق توعتي لأنه باريتي مالتي بيتسونا يكرتا بتشاقن دق توعتي وكلت لخن خلهم هيقل زي حواتي خندي تعيات خندي مستوعلتي ما هورت نستهم يكون حواتهم بزحات إنهمنا أتم حدا انتي نت حدار انتي نت فغري انتي نت متحلل عليه تفلتو دين كاي راسات ناخاتهم مالتينا قدم نقرات مبل شيء قدم لمن تالي تحسو مستوى على شيء لبسه مسجودة أخم لبسه مسورهم بسنك إيكو إخا من وحسي تيامز أنا نوع خاي كرتا تيامز أو حقي لو ما عند الساعة وجغت له لبات سهرت له خيدو حكمنا بسنك إيكو إلى أخا من وحسي تيامز قص غير إيكا بيزا خاق دفنت له لس أنا أخي النبر خروز الإلايك واتسك أوغن خيكا قدم تتعسي لقور هو نقرات تعسني مستودأت مالتي بيتسونا إذا نقرزس أوازحة مالتي بتشاز يوم دراما لك هون نورمال هيوت لك هون إنا قنا أو نورمال هيوت أو دك سوات لوليزي أمز عينت نقر مالتي تقول لب قوالان استيت سبر كاو ملسخا نارخا وي أفتل خد خيو ليت وجهكات قاريلو ليت ويل اللي تعمل الخط قاريتلو تملسها مسخاي كرتا السامس تقودت سالبا مسدمي مسخاي كرتا حتى من بخاي من متاع البحر من شرار نين مالتي بحق مع بونت بيتسو أنا لما عندها يتناردو تمالتها إلى على نورو يقر تحتتين ويني أبلع البدل عتمالي يقرتات لي حتى تخن ويني على لنا قرنا رسول لما عند لا بسنكي أز كنات زودة بسنكي أو الكيكي تلف يقرمهم قدي يقرمهم بيتسونا خذلوا معنتي أقول نخي أنا كاو قدمنا ما نمي خدي لوا مالتنا بيزها زورة للي كاود ميتاي
ነገራት ምስተበላሸየ ታይለካ ምስ ሓመምኩ ወስኻ እንዲኻ እታ ኮይንኺ ወድቕ ክድኺ እታ ኮይንኺ እትልገበሮ ንረስዕዎስ ወድቕ ክድኺ እታ ኮይንኺ ሓሚምኺ እና ቤተሰብ ያው ከምዚ ክኾን ዲኻ ትደልየ እናበልካዮ ደስ ይበልካ ኣብላተሳውን ማለት ኢና ኣነ ናይ ክፅቡቕ እየ ልመኒ ለኣኸ እየ ልነብር ማንም የብለይ ሃመያም ልፈትየካ ሃመያም ልፍቕረክ ትፈልጥ የኺ ኣነ ኣብዚ ነገር እዚ የለኹ ወይ ምንም ነገር ልገበርክዎ ነገር የብለይ ካብኣኹ ውጪ ካልእ ሂወት የብለይ ክብል ክምሕፀና ነብሩ ግን ንሳ ያው ትሰምዖ ይኹን ገፀ ትሪኦ ፈቃደኛ ይኮነት እዩ ማለት እዩ ቤተሰብ እንግዲህ ያው ኣቱም ሓደ ኮሜንት ይኹን ኣብ ኮሜንት ለኣተኹም ተፃረፉ ለለ እንግዲህ ኣጆኺ ስለልበልና እያልዓስ ንምንታይ ኣጆኺ ላበልክን ስዲ ትሰድኣ ትብሉ ብዙሓት ኣነ ሕዚ እዛኺ ኣሌክስ ንምንታይ ኣምስ ትገብር ገለ ብለና ኣሌክስ ዝፀሓፍ ኩሉ ኮሜንት ነውርና ካብኡ ትሕተይ ግርም ኢሉ ኣብ ትሕተይ ኣትዮም ዝፀሓፉ ሰባት ነብሮም ማለት ኢና እቲ ዝፀሓፍዎ ኮሜንታት ለኣነ ብጣዕሚ ልድብር ነብሩ ኣጋጣሚ ኮይኑ ኣፀያፊና ስድታት እዮም ማለት ኢና ብዛ ኣጋጣሚ ኣነ ይሕመኒ ምክንያቱም ርእዮተይ ክፅሕፍ መብተይ እዩ ኣብ ናታቶም ሓደ ነገር ብቻ ፅቡቕ ለቆም ፅቡቕ ኮሜንት ብቻ ክኾን ከይኾነስ ክትሓምቕ ኣለዉ ተባላሽ ኣለዉ ግን ርእዮተይ ክህብ ልቲ ለሕመቕዎ ነጋ ከስተኻኽልዎ ግዴታ ርእዮተይ ክፅሕፍ ማለት ኢና እስኽን ይኽን ከም ዝነበልክን ሓዳር ማትክን ትብጭር ለኽን ስዲ ትሰድ ለኽን ኣምናምን ልብሉ ኮሜንታት ነሮም ብዛ ኣጋጣሚ ሓዳር ማትና ንብጭር ኣይኮነይ ግን ዩቱብ ካብ ዝኾነ ናብ ሚድያ ተመልከትቲ ካብ ዝኾና ድረስ ግዴታ ርእዮቶና ንፅሕፍ እሶም ድማ ግዴታ ርእዮቶና ከንቡ ማለት ኢና ኣነ እውን ከምዚ ክሰርሕ ከለኹ ሳብ ሓዳር ጣልቃ ኣይትእተይ ምናምን ልብል ኮሜንታት ነው ብቻ ግን ኣነ ሓዳር ጣልቃ ኣተኺ እቲ ናታቶም ለምፅለይዎ እንግዲህ ኣነ ፈትፍተይ ይሰርሑ ወይ ይውስኸሊ ወይ ኣነ ምንም ልውስኸሉ ነገር የለይ ማለት እዩ እሶም ዝገበርዎ ልትናገርዎ ልሰርሕ ኣለኹና ለፅርፍ እውን ለውቅስ እውን ድንህዎ ይመስለኒ ማለት እዩ ቤተሰብና ትሕማቕ ኮሜንትኩም ረሳሕ ዝኾነ ናይ ብልግና ኮሜንትኩ ድማ ብእውነት ሸሚ ብሓቂ ማለት እዩ ሕዚ ኣነስ ኣብ ኮሜንት ዝሃኽዎስ ሓደ በተለይስ ብጣዕሚ ገርም ንኣቲ ጋሕባ ገለ ብሉ ፅሑፍ ኣብቲ ናተይ ኮሜንት ማለት እዩ እንግዲህ ልልየ ኣይዛኺ ድንግል ማርያም ተሓሊኺ ኣሌክስ ግን ምናምን ለየ ፅሕፈ እና ያን ማክል ሕማቕ ፀርፊ ላመልሰ ይነበሮ ብቻ ግን ኣነ ምንም ኣይመስለኒ ማለት እዩ ምክንያቱ ጌጋ እስካብ ለይገበርክ ድረስ ኣይስምዐኒ ምንም ነገር ቤተሰብ ማለት እዩ ተኽእልኹም እውን እዚ ሓቂ ርእይቶ ፀሓፉ ግን ለየድሊ ፀርፊ ሕማቕ ለሰክፍ ፀርፊ ግን ተናሓድጎ እውነት ብሓቂ የቤተሰብ ማለት እዩ ስቕልካ ከልቡዳ ኮይ ብልግና ዝተምፆ ኮሜንት ብዙሕ ፀርፍ ተብልካ ካልእ ፀርፍ ማለት ናይ ብልግና ፀርፊ ዝተምፆ ዩቱብ ድማ ካልእ ቻናል ኣይኮነ ብልግና ፀርፊ ይኹን ገለታት ፅቡቕ ኣይኮነ ዩቱብ ማለት ኢና እዚ ነገር እዚ ተንቁጡ ባሃልቲ ቤተሰብ እና ዳ ኣሌክስ ልልየ እውን እግዚኣብሔር ኣምላክ ያው ምሕረት የወርደላ ክልኤ ልፈቱ ማለት እዩ ብሓቂ ዝሕዚ ግዜ ዕረፍቲ የድልያ ዳ ከምዚ ዓይነት ነገር ኣይግባእ ኣይነብሩ ማለት እዩ ቤተሰብ ምክንያቱም ለይናትካ ትሕዝ ለኻ ቃሪዶ ሕማም ትደርብዎስ ጥዕና ሕዝካ እኳስ ብጣዕሚ ኢኻ ትደክም ነገራት ብጣዕሚ በቃ ስልችሉ ለካና ሕዚ ህውከት ተወስኽዎ ሕማም ተወስኽዎ ብጣዕሚ ይከብድና ድንግል ማርያም ምሕረት ተወርደልክ ትፈውስክ ማለት እዩ ብሓቂ ያው ሃምትና ወትረኺ ናስሓቀ ትመፅና ድማ ያው ፀሎት ንገብር ብፍቅሪ ትመፅና ፀሎት ንገብር ማለት እዩ ኣሌክስ እውን ናብ ልቦና ካብ መልሶ ክብርቲ በዓልቲ ቤትካ ይቅርታኻ ድንንካ ይቅርታኻ ተቐቢላ ብታሕጓስ ብስሓቅ ትመፅና ተስፋ ንገብር ብተስፋ ድማ ንፅባ ማለት እዩ ቤተሰብና ናሎም ማዓንቲ ቪድዮ ዝመስል ነብሩ ብቐፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ብዘይ ክሳነውተኩም ማለት እዩ እዛ ቻናል ብድጋሚ ሓደሽቲ ድኾንኩም ላይክ ሰብስክራይብ ግበርለይ ብቕድዕና ማለት እዩ ላይክ እውን ኣይኽፈለይ ላይክ ግበርለይ ላይክ ብጣዕሚ ስለዝጠቕመኒ እቲ ቪድዮ ቫይራል ንክወፅእ ስለድሕግዞ ማለት እዩ ላይክ ብጣዕሚ ጠቃሚ ቤተሰብና ላይክ ግበርለይ እና ቤተሰብ ድማ ብሉ ምድሃምቲ ኩሉ መዓልቲ ተባራትዑኒ ብላይክን ረኣይት ዝኾነ ኮሜንትኩም ርእይቶኹም ኣብ ኮሜንት ምቕማጥ ማለት እዩ እና ብድጋሚ ዘሰናዩ ዘፅብቑ ተጥዕሙ ለበለ መሞቻ ለበለ ንዓኹም ላበልኩ ክብራተይ
በዚ ክሳናበተኩም ማለት እዩ። በድጋሚ ባይ ባይ።